بلوچستان ءَ بے روزگاری ایوک ءَ ورنا ءِ جیڑہ نہ اِنت، بلکیں بلوچ کماش ہم بے روزگاری ءَ چہ اثرمند اَنت۔ کوئٹہ ءِ پرنس روڈ ءِ سرا 40 سال ءَ چہ گیش وہد ءَ بلوچی چوٹ ءِ کاروبار کنوک بابا مری ءِ دکان ضلعی انتظامیہ ءَ تباہ کتگ ءُ پدا اے دگہ جاہ ءِ بندوبست ہم نہ کتگ ئے۔ انوں بابا مری باز پریشان اِنت، پرچا کہ آئی ءِ روزگار بند ءُ ریٹائرمنٹ ءِ زند ءِ درگت ءَ پکرمند اِنت۔ وش نیوز ءَ گوں تران کنان ءَ بابا مری ءَ حکومت ءُ قبائلی راہشوناں گوں اپیل کنگ ءَ اِنت کہ آئی ءِ دکان ءِ واستہ متبادل جاہے دیگ بہ بیت، دانکہ آ وتی بیپار ءَ واتر بندات بہ کنت۔ بلوچ چکا دے ایسا نہ ایر نہ کنا کہ ما بلا کنگا۔ مئی دے یک روزگارے یا مئی یک پہچانے یا بلوچی چپل یا بلوچی پاگ، مئی بلوچانی یک ننگ و ناموس شے۔ تو ہمیشی ءَ پہ من وتی پورا زندگی بلوچی لباس ءَ پہ صرف سا کہ چلو بھائی تیک نویت کمائی نویت نغنے تے ملغ ءَ او آسراتی ءَ تے نشتیاں او مئی نام دے شکر الحمدللہ زندہ ایں۔ مئی ولدا ہمیرنگیں شے کہ بلوچ ءِ یک تاریخ رسم و رواجی ایں، چبہ ایں یا مئے پگڑی ایں، مئے لباس کسے بلوچی ایں۔ مارا کہ اگر بلوچستان ءَ کسے پجا کاری تے بلوچی یک لباسے اندرا۔ دومی کہ کسے خوشی ءَ کا، مرادے کا، سیرے کا، فنکشنے کا، کوئی افسرے یا کوئی لیڈرے درش کئے، اولا یا مئی بلوچی چبہ اور مئی بلوچی پاغا یا سر دیا کہ مئی بلوچستان ءِ یک قابل احترام کسے کہ ما بلوچاں عزت کنوں۔ تے مئی میر معتبر، مئی نواب سردار، مئی بلوچ مخلوق، ما کلاں ریکویسٹ کناں، ہرچی مئی مزہ است، مئی قابل احترام، ما کلانی یک تابعداراں۔ ایدا مئی روزگارے بیتا، ما وتی روزگارا کنگا۔ نی مئی مطالبہ ہمیش ایں، الحمدللہ تے روڈا مزن کا، اللہ تعالی خیرات ءَ، مئی شہر ءِ خوبصورتی کنی، پر مد چی ہے کہ مد غریب مردم ہے، مئی روزگارا دے بحال کا، مئی ہر کسے عرضا اش کنگا، ما سوالی ہے، سوالا کنگا، ایشی گندگا، ما روڈا چرگا، معذوریں مردمے آں، پاد مئی دوئیں پرشتی ہیں، دست مئی پرشتی ہیں، من نہ کلنگ گا، نہ بیلچہ گا، نہ دزی گا۔ اگر من دزی کناں تو من منڈے مردمے آں، من رمبتا نہ کناں، منا جلدی کا پکڑو کناں۔ من یک غریبی ہے، ما شورا ریکویسٹ کنگا، من میر، معتبر، سردار، نواب کہ گوں ما ہیلپا کنیں، مئی لباسا خراب مکنیں، مئی تاریخا بلوچی ءَ گار مکنیں۔ منا رشک ءَ نہ، منا بلوچی ءِ یک لباس ءِ خاطرا یا پہچان ءِ خاطرا۔ اللہ من، رسول من کہ مئی اے نشانی ءَ گار مکنیں۔ بابا مری ءِ گوشگ اِنت کہ بلوچی چوٹ بلوچی دود ءُ ربیدگ ءِ اہمیں بہر اِنت۔ اے کاروبار ءَ چہ اے قدیمی ورثہ ہم رکت کنت۔ دمگی مردماں گوشتگ، مہلوک ءَ بے روزگار کنگ ہچ وڑ قبول نہ اِنت۔ حکومت ءِ ذمہ اِنت کہ مہلوک ءِ گہبودی ءُ تحفظ ءَ مد نظر ایر کنان ءَ منصوبہ ءَ جوڑ بہ کن، دانکہ روزگار تباہ مہ بیت۔ وش نیوز، کوئٹہ، بلوچستان۔